حتى ولو غدي شاحل كنا روح الدرن ميزان هومي قدر daawad yaal mustaqbalkan aad daawanaysaan waxaa lagu tarjumay studio asal 24 tv igarkii cali gistaams doormi karnaa ma doonayo inaan kula hadlo ninka allalus adoogaa waa islaweynidan shamee dhaafay ii sheegba منين رجع من صنخي؟ بس والله أبنا. سيف دا يالها. أنا جا. أولقو يرايا. naanaad cayaar cayaar iga dhigatay waxaan mashaqaa fiiri waxaanu kale aniga uma baani iga bedelsaan kuma wada shaqaysan karno aniga waxaan wax iyo cunto maay ma aan hawshan haddaada iga bedelin macnaha heshiis nagama dhexay babab iga habartay haddaan helo waxaan rabay waxaana magaalka buux mugaysa wax wada xayeysin oo keenaysin fiiri dayse u shidanta magaca sefta sefta elmas yaa gudahaad buu ku dhacday wareeg sahal mar bal gadaal i tus adoo waa xulantahay macnaha waa lagu qaatay maanta wax ka dambeeya runta miyaana aniga maan xulanahayna ahay run ii sheeg aniga ku dhahay mahadsanid baan kuula timo dheera iga raali noqo aniga saa ulama jeedan waan fududaaday laakiin waan kuu mahad celinayaa sidaad yeeshay asxaabey xulitaanka wuu dhammaaday marka raali ahaada waa bixi kartiin hayhay mashakadaasaa bilowdeenna maxay taa sidan waaba yaabanahabe ahambali ayaan kula yaabaayo waad mahadsantahay walaashay maalin wanaagsan maalin lamida saaxiibay aha saaxiib akhbaar fiican ayaan kugu hayaa aniga riyadayda aniga way ii rumowday runaan saaxiib aniga hore ayaan kuugu sheegay inay riyadaada kuu rumoweyso goorta ugu dhow waad mahadsanta aniga waaba isqaadqaaday meelaan isgeeyaan la ahayba waa mahadsantahay mudane adiga haddaad ahaan lahayn maxaa samayn lahayn mudan dhibka allah ka daawad yaal mustaqbalkan aad daawadaysaan aniga run ahaantii waxaan dhan waxaan u sameeyey sefda madaxeeda sefda waa ogtahay waa qofta aniga kale inaad samayso maba kuu dhinnaba gabadheeda wax walbaad u samaysay deynti waad ka gudday nolosheeda haddii aan shaqayn lahaa xataa aniga lacagtaas uun bixin lahayn
استجوال سكولية سيدا سادين هذه أبا أياتها وليات أبو تامت خانا قبل أنك أنجح لها أنقر سربو استجي مركة وحوال بو أنك هتيارو أه war aniga waxaan diyaar u ahay gabadh inaad la hadasho si degdeg ah inaan u guursado hadii aan guursadana boqortooyad u noolaanaysan deentan ee waxaan ka hadlaysan waa waajibaad isaaran waan la hadlayaa waad la hadlaysaa sooma wax walba wanaagaad u samays iyada buu way ogtaa خيري صوصي تسمع اها واسح انت اها ورم كان هذا مرة بعد يقول قيم سما يا هرت معنا وحول بوقتي اللي سوق بتسوما نكاح تاريخ انه بتسومو نكسنا ها واسحنت وارنت وحول بنا أنا قاعد أسمعين. أت. قبل إيدي. داود يا مستر كان داودي سيد. وحل لقط الجنوب. استوديو عسل 24 تي في قبل ايدي سيبدا مين مغلنا إلى تاي؟ ها هو معقول وحن لقيا بين سوق أركن. واضح. لكن وهذا ولا حلها إن لي ده. إيه أنا هران كوسي ده أنا. ما جايق ولا حلها الله. gabadha ee seefta ma waxa doonaysa in aad i waasho aniga war ninkan waad aragtay abaalka uu noo galay hadii aad salaanto ma dhibe kugu tahayna maxaa u salaam weysay aniga waxaan ogaa ninkaas qalbigiisa xun qalbigiisa qalbigiisa jacaylkaaga ku jiro wuxuu rabaa inuu ku guursado anan balantaas waan ka qaaday balan ah maxay tahay balantu aanad aniga ii sheegin abe gabadha waxba ha isdabaaleenin marar badan ayaan ka wada hadalnaa arrintan ana marar badan ayaan ku ninkaas waan dhimanayaa mooy ma guursanayaa abe waad guursanaysaa ma guursanayo waan ku dilayaa ninkay isdajiiq aniga la hadlayaa adiga gabadha waxba ku sameeynin dhexdeena ka bax aniga gabadheeda waan la hadlayaa gabadheeda sababtoo ah abeheed ayaana sefda gabadheedu wanaagsaneeday aniga markii aan xoolo la'aan noqday walaalkay xataa wuu iga tagay dhabarkuun ii soo xijiyey ninkaana ilaahay cirka nooga soo tuuro diinta naga bixiyey annaga diintaas haddaan bixin lahayn mataqaan wax nagu celin laamiyada ayaan tuugsan lahayn adigana wax walba waad la socotaa gabadheeda bintan ninkaas guursan laa waxay ii dhaantaa anigoo iska dhinta aabe ma
حد يفهم الاذين يشك لكن دين الدين الكل يا محيد بيسانا انا قاعد شخنا وانا قلت لك والله ما هي السنه حولها يعني ويز دردرين حساب حلم لها يا نو دعده وحي انا ويز كل ما دين ما فهمت ها ابي ها انا قاعد شخنا لها بالفير وحي كو هاد ليس ما حكى شقيني سنه شقن نوعي ايات كشقيني سنه او دين تاد نو قديس ابي ساك سويد المره شقايا ناديه شقد انا قوان هلاي ويلي وانك قول استي اسبوع اساس على نسور ديدا يا لكينا يا كتب انا صحه يا لا قادنا يا هيك هذا اللي ساب الفيل وما حني وحنا شيغيسيت صحيح انا وحنا تكاد لي سومحي انا ما اوغل انا قبل ديدا شق شرفته دو حدمه انا كشقت اب فاشي انك وا شرف درس وما هنا اب قبل ده نينا انا ربينا العقد درتي سوق درت تاس ما شرف باب ايش انك استي سيفدا مركان عرب كاغو ديرادين استجي قاديق ايغا امس وحول بو دحاي اديغا ايا مسولكا غبردان حد واو وجدا سيده نقطي ويل كاغنا دروغيستا ايو نقطي سو خا سودنا دا او سبب انا سوبي اديغا ايا سوبوا ما حكوك دحاديق مر وال باريق محاي انا حد دمبيلي ايغا دغي ساميان اديغا نفتر كاغا او بان دي بابين نو نقو سمي وانا aya masulka gabadhan hadda waa buu jeeda sidee noqoto wiilkaagina daroogista ayuu noqday waxa soo dhinaada oo sababa ana sababi adiga ayaa sababa ma xaq ku dhacay mar walba ariga maxay yeelaysa aniga hadda dambiliiga dhigaysaa miyaan adiga naftirkaaga u baan dib habeen lagu sameeyo waan ku garaacay adiga naftirkaaga ka jooga basida oo ila ma xad ku qeylinaysa واكن عيني قاب واكن عاي ابا ديك ويلي قام مسكو دايد هل مر هل مر وكلي يا سيده والدني ما ينا دو دقنتو هل مر كلي ان حريست هذا من تستاب انت انا ديك ان انت هذا نقول لا وحيد انت ان نسك انت اب ان انت شما يا بونين اني غاحو كوما قبل ميا كل قعيل والدي ما كوما توسن ميا هادو واحد اوغات هادل كانا كو هادليسن ان اد كشلانيس صباح صباح يا ابغي سرع عني صصع استر ماشيني اي سرع عني صصع صاف صصع نيكيغي قال هلكا قول كان ايي كو خيرنانيسا انت اي مسخخديدا كسو لاابانيسا علنا لما سيناي انيغي يمودنا او غار وحان اسكو ديارينينا ارينتان غورك انان سمينو واخ ولبنا انيغي امركيغا ايي كو دحايا نيكي تا صورت كلمه نقونيسا واخ غوداه كو جيرو وا غبداد او رفات كمراي اديغا قالول جليح سمي صبر اسدجيا قلما دغنا واخ لو فاهمين انت بسبر ايان كو سو غاري انيغي انت كبدنا موسيكراني مغشى غيري وحي كو هادليس غوداد وحي تري هل مر حتى ابن ما يما درسينين اني ساسي ليده بالكور فاذا مليدن وحانا موقتين اني درتين ان ديق وسو غلي جامع هاي ان ديق لغلاني نيكي محكو هادليسانا gacmaha dhiig la gala maxaa ka wadaana yaa khayri waxuma waxuma jiraan
إلهي ما حتى يدن بيجان أني قلقي شعر ساتم في عنتي ها هو في عنه أو يريسي ساتاي ماي وادع سنة مركل نوغدي هاي هاي أوكي إيه تبش داود يا المستقبل كان أداوان إنسان وحل لقو ترجمة استوديو أصل 24 تي في صباح وناكسن صباح لميدا ماما وكو سلامي كا قادو يلكيجي أن إقرال نخل داود أنا نرادنا كامبل داود أنا هذا فرمشيك مثال هدي أتن ده سنة بقار كان كا كدونه وأنا كوكينه ما بقار كدي أتكدونه سو وقت كا يقابل مك أوكي كلا سول الله بنا أوكي اسم دافين نبيت قلي سيدو كلي محاكو قرع قبري أي شيء قبل نك مرك دارت هذيك نوع سكالويسي هم برجع قديبو جدا يعني كل إيه لها عني معايا هذيك قبل في عنا توا حساب برت فرمشي أيك شخص أنا كم حاسو قلي ذي بس هذا كان قوام مغلي هاي فايدومو قبل تام حاول ميو سنة بالله تعال ما قبل هذا مرمينا يعني قبل هذا نكاش على الله مركي عارتنا قرا ما بك جي سنة يسو استقل فيرنا هذه أنا شيخ خلي محاول جرت أميرا لي أكو يا أنا ما شيخ استنى كشيخ شيخ شيخ كجرتني نكاش تو شيخ يا مساج كأسك جرنا محمل الله ورقة يا إيش محيو ما نسات هذا كلام نكاش مر هذه واحد أكتر من الحافة دان أنت إيمانك كهران كلها تو هذه بينك مركي لجار وده حتى من السومري جرنا كلها أشيء الله ما سنة ماشان كل نظيفي مر طبعا أسوق كله هذه الهلال إسطنبول ودان نظيفين قلعت أمان دق سياقي سفع عن أمان نك لو ما المساج كوكو أركت بشيخ هذه هذه ذيك إنك اللي ذي ترى أنا كل كسم أبوك جرو وران كل قن عادنا إيش علو أنا توس والله وجرت سياس إيش علي نسيت ها وافي عنا وافي خلنا بقى مو إكو ما عن تدك يقول يرن شيخ علي عادي قاعد يبيعي شيخ وليه هذا لينك أجد عبونا ما قاعد نجد عبونه أنا كشيخ نمدان هيرك إدك كجارين كمجارين هو غير علمي لأنك دينت أيام كبرتي أنت كل يوم برتي أيام دك كوفة دي لكن س ما قاعد شيخ هو يجوين يا إجد أمرك يا داود يا المستقبل كان أداوان إنسان وحل لقو ترجمة استوديو أصل 24 تي في خير الله قصير والله كي دت مليد ميا والله لكن أشاقوها إسكو شديني هذي ولاش كي ما زنتي
داود يا مستر كان أداوني سان وحل لقو ترجمي استوديو أصل 24 تي في حقيت شوكتا مغالا نجوغا ووضد ايان كسو جرا محاد هذي محاد كقوان يسانا وحايا ربنا كوشو لكن ناكو أركايا كوريسا ديب ملحان أنا قايا كو إيماني لحقيت شوكتا أذيق إيشيك ها؟ ماشا بس كلا قراعو هاي حبيبتي هي حالة ده سيدتها حالة ده إذا ما في عنا صاحب قرقة وان كسو عرر إياه قرقة مياد كسو تكتي نكيان قرقة كوضة هاللي ناي أمين ونحسن حبيبتي أمين لمذا حبيبي أبو حافظ ورسوك لي برور رسوك السواي انقطر إيقال أرك أبو تنلس عطمو جديد أنت ماشي ذا واسك دفتس أمين ونحسن أمين لمذا واشي ذا انتهم كده حبدا باي وإيق قد ما تحبدا أنه أباكو حبدو برور لجوك طالما ماذا قصدر سنتك ورا داود يا المستر كان أداوني سان وحل لقو ترجمي